ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2026-يىل 4-ئاينىڭ 15-كۈنى، ھەپتىگە چارشەنبىغۇ، ھەپتىگە چارشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ۋەتەنداش، ھازىر ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئىككى-ئۈچ پارچە ماقالە كەلدى. بىرىنچىسى ئاقساراينىڭ خەۋىرى، ئاقسارايدىن چىققان خەۋەر ياكى بايانات شەكىللىك خەۋەر دېسىڭىزمۇ بولىدۇ. ئىككىنچىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى سكوت بېسسېنتنىڭ ماقالىسى. ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ «ئۇرۇش توختىدى» دېگەن ماۋزۇدا سۆزلىگەن سۆھبەت بايانلىرى، ۋەتەنداش. مۇشۇلارنى بۈگۈن ۋەتەنداشلارغا يەتكۈزىمىز بىر-بىرلەپ. ئاندىن ئۈچىنچى بولۇپ، ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتىگە ئائىت يەنە بىر خەۋىرىمىز، مەسىلەن، بىزنىڭ ئۆزىمىزنىڭ خەۋىرى. يېقىندا، مەسىلەن، ئەنگلىيە، يەنى بۈيۈك بىرىتانىيە ئافرىكا شەرقشۇناسلىق ئۇنىۋېرسىتېتى تەتقىقات ئىنستىتۇتىنىڭ ئاكادېمىك تەتقىقاتچىسى، ئۇيغۇر زىيالىيسى ئەزىز ئەيسا ئەلكۈن ئەپەندى ئامېرىكىدا 20 كۈنچە زىيارەتتە بولدى ياكى زىيارەتتە بولدى دېگەندە، دەۋاگەر زىيارەتچى. يەنى ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئېچىنىشلىق تۇرمۇشى، مەسىلەن، ئۇيغۇرلارنىڭ قىرغىنچىلىق، ئىرقىي قىرغىنچىلىق ئىچىدە ياشاۋاتقان بىر خىل ھالىتى، بولۇپمۇ ئۇيغۇر زىيالىيلىرى ۋە ئۇيغۇر شائىرلىرىنىڭ تۈرمىدىكى ھاياتى، شۇنداقلا ئۇيغۇر ئەدەبىياتىدا شېئىرىيەت ژانىرىنىڭ، شېئىرىيەت ياكى ئەدەبىياتىنىڭ تەرەققىياتىنىڭ 2000 يىللىق خاتىرىسى ياكى 2000 يىللىق تارىخى توغرىسىدا جاي-جايلاردا ئامېرىكىنىڭ ئالىي مەكتەپ، يۇقىرى دەرىجىلىك ئۇنىۋېرسىتېتىدا دوكلات بەرگەندىن باشقا، 4-ئاينىڭ 8-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى جۇڭگو ئامېرىكا پەۋقۇلئاددە كومىتېتىنىڭ تەكلىپىگە بىنائەن، دۆلەت مەجلىسىگە كىرىپ، پەۋقۇلئاددە كومىتېت ئەزالىرىغا يۇقىرىقىدەك، مەسىلەن، ئۇيغۇر ئەدەبىياتى، ئۇنىڭ 2000 يىللىق تارىخى، قاراخانىيلار دەۋرى شېئىرىيىتى ۋە ئۇنىڭدىن كېيىنكى شېئىرىيەتنىڭ تەرەققىياتى، شۇنداقلا تۈرمىدىكى ئۇيغۇر شائىرلىرىنىڭ ھازىرقى ئەھۋالى توغرىسىدا دوكلات بەردى، ۋەتەندىشىم. 4-ئاينىڭ 8-كۈنى، 4-ئاينىڭ 10-كۈنى مۇشۇ ئارىلىقتىكى ۋاقىت ياكى مۇشۇ ئارىلىقتىكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تاشقى سىياسىتىنىڭ ئۆزگىرىشى، يەنى جۇڭگوغا قاراتقان تاشقى سىياسىتىنىڭ ئۆزگىرىشى ئىنتايىن پەۋقۇلئاددە بىر پەيتتە تۇرۇۋاتقان چاغدا ياكى پەۋقۇلئاددە بىر ئۆزگىرىش ھاسىل قىلغان چاغدا، مەسىلەن، جۇڭگوغا قاراتقان، جۇڭگو تەيۋەنگە قاراتقان سىياسىتىنىڭ مۇشۇنداق پەيتتە ئۇيغۇر ئاكادېمىك ئەزىز ئەيسا كەلكۈن ئامېرىكىدا زىيارەتتە بولدى ۋە دۆلەت مەجلىسىگە كىرىپ، كومىتېتنىڭ ئەزالىرىغا ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى توغرىسىدا دوكلات بەردى. بۈگۈن مۇشۇ توغرىدا سىلەرگە ھەم پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەيمىز. ئاۋۋال ئامېرىكىنىڭ نۆۋەتتىكى ئوتتۇرا شەرق سىياسىتىگە ئائىت خەۋەرلەردىن ۋاقىپ بولۇڭلار، ۋەتەندىشىم. ماۋزۇ مۇنداق. ئاقساراي ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دېدى: ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ، يەنى ئىراننىڭ دېڭىز پورتلىرىنى قامال قىلىشى تېھرانغا بېسىم ئىشلىتىشنىڭ يۇقىرى دەرىجىدە ئۈنۈملۈك بولۇشىنىڭ توغرا شەكلىدۇر. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئاقساراي ئامېرىكا ئاۋازىغا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا دېڭىز ئارمىيىسىنىڭ ئىراننىڭ دېڭىز پورتلىرىنى قامال قىلىشىنىڭ تېھرانغا بېسىم ئىشلىتىپ، ئېچىپتىمەن، ۋەتەنداش. تېھرانغا بېسىم ئىشلىتىپ، ئۇنىڭ ياۋۇز ھەرىكەتلىرىنى توختىتىشقا ۋە ئىران دېڭىز پورتلىرىغا كېمە پاراخوتلارنىڭ ئەركىن كىرىپ چىقىشىدا كاپالەت قىلىشقا بىر تۈرلۈك ئۈنۈملۈك توغرا تەدبىر بولغانلىقىنى كۆرسىتىپ بەردى. جۇڭگونىڭ بۇنداق قامال قىلىشىنى تەنقىد قىلغانلىقى توغرىسىدا ئاقساراي باياناتچىسى ئولۋىيا ۋالېس، ئاقساراي باياناتچىسى ئولۋىيا ۋالېس 4-ئاينىڭ 14-كۈنى بىر پارچە باياناتىدا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ يۇقىرى ئۈنۈم بىلەن ئىران دېڭىز پورتلىرىنى قامال قىلىشى ئىران ھۆكۈمىتىنىڭ كېلىشىم ئىمزالاشقا جىددىي ئىزدىنىشىنى تېخىمۇ ئاشۇردى. باياناتچى مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت دونالد ترامپ دەل ھازىر بوسفور دېڭىزىنىڭ بىخەتەرلىكىنى كاپالەتكە ئىگە قىلىپ، ئىراننىڭ دېڭىز پورتلىرىغا كىرىپ چىقىدىغان بارلىق كېمە پاراخوتلارنىڭ ئەركىن قاتنىشىنى يەنە كاپالەتكە ئىگە قىلىپ، ئىراننىڭ دۇنيانى قاقتى-سوقتى قىلىشىنى چەكلەپ، چوڭ تىپلىق كېمە پاراخوتلارنىڭ ئامېرىكا قولتۇقىغا قاراپ يولغا چىققان بىر پەيتتە، ئىراننىڭ تارمار بولۇۋاتقان ئىقتىسادىغا زور بېسىم ئېلىپ كەلدى. مۇشۇ يەردە ئامېرىكا قولتۇقى دېگەن گەپ ئوتتۇرىدىن چىقتى. بوسفور بوغۇزىنىڭ ئىسمى ئۆزگەرتىلدىمۇ قانداق؟ ئارىلىقتا مەن سىلەرگە شۇ توغرىدا بىر خەۋەر يەتكۈزگەن ئىدىم، ۋەتەنداش. تەپسىلىي ئەمەس لېكىن، جۇمۇ. ئىران ئۆتكەن ئايدىن باشلاپ بوسفور بوغۇزىدا قاتناۋاتقان كېمە پاراخوتلارغا ھۇجۇم قىلدى. ئامېرىكا بىلەن ئىسرائىلىيەنىڭ ھەربىي ھەرىكىتىدىن ئۆچ ئالماقچى بولدى. بوسفور بوغۇزى ئوتتۇرا شەرق نېفىتىنى پۈتۈن دۇنيا بازىرىغا ئېلىپ كىرىدىغان مۇھىم پورت ئىدى. مۇھىم بوغۇز ئىدى. ئامېرىكا دېڭىز ئارمىيەسىنىڭ ئىران دېڭىز پورتلىرىنى بۇ رايوننى قامال قىلىش ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى 4-ئاينىڭ 13-كۈنىدىن باشلاپ ئۈنۈملۈك يولغا قويۇلدى. ئامېرىكا ئارمىيەسىنىڭ مەركىزىي قوماندانلىق شتابى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 4-ئاينىڭ 13-كۈنى مۇنداق كۆرسەتتى: نۆۋەتتە ئون نەچچە ھەربىي پاراخوت، بىر نەچچە، يەنى بىر نەچچە ئون ھەربىي ئايروپىلان قامال قىلغان رايوننى يەنىلا قامال قىلىپ تۇرماقتا. مەركىزىي ھەربىي قوماندانلىق ئورگىنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ ئىراننىڭ دېڭىز پورتلىرىنى، بوسفور دېڭىزىنى قامال قىلىشى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى 4-ئاينىڭ 13-كۈنى چۈشتىن كېيىن سائەت 5:30دا ۋە شۇ ۋاقىتتىن كېيىنكى 24 سائەت ئىچىدە ئېلىپ بېرىلدى. ھەر قانداق كېمە پاراخوت قامالدىن ئۆتەلمىدى. پەقەت ئالتە دانە سودا پاراخوتى ئامېرىكا ئارمىيەسىنىڭ بۇيرۇقى بويىچە بېشىنى بۇراپ، ئوممان دېڭىز پورتى تەرەپكە يۈرۈپ كەتتى. كەچۈرۈڭلار. ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى سەل بۇرۇن جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىسى گو جياكۈن ئامېرىكىنىڭ قامال قىلىش ھەرىكەتلىرىنى تەنقىد قىلىپ، مۇخبىرلارغا مۇنداق كۆرسەتتى: بېيجىڭ بۇ تەدبىرنى ئەمەلىي ھەرىكەت ئارقىلىق رايوننىڭ ۋەزىيىتىنى پەسەيتىشكە ھەيدەكچىلىك قىلىدۇ. بېيجىڭ بۇ تەدبىرنى خەتەرلىك ۋە مەسئۇلىيەتسىز ھەرىكەت دەپ ھېسابلايدۇ. كەپ قاپتۇ جۇمۇ جۈملە، ۋەتەنداش. بېيجىڭ بۇ تەدبىرنى خەتەرلىك ۋە مەسئۇلىيەتسىز ھەرىكەت دەپ ھېسابلايدۇ، بەلكى ھەر قايسى تەرەپلەرنىڭ ئەمەلىي ھەرىكەت ئارقىلىق رايوننىڭ ۋەزىيىتىنى پەسەيتىشكە ھەيدەكچىلىك قىلىدۇ. ئىران سىياسىي ھاكىمىيىتى ئەمەلدارلىرى ئامېرىكىنىڭ قامال قىلىش تەدبىرىنى ئەيىبلىدى. لېكىن بۇ قامال قىلىش تەدبىرىگە خىرىس قىلىدىغان ھەر قانداق ھەرىكەت قوللانمىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: قامال قىلىش نىشانىنىڭ بىرى، ئىراننىڭ نېفىت ئېكسپورت قىلىشىنى چەكلەش. بۇ ئىراننىڭ ئەڭ مۇھىم بايلىق كىرىم قىلىش مەنبىيىدۇر. ئۇزۇندىن بېرى جۇڭگو ئىراننىڭ نېفىتىنى سېتىپ ئالىدىغان خەلقئارا سودىگەر، بىردىنبىر خەلقئارا سودىگەر بولۇپ قالدى. پىرېزىدېنت دونالد ترامپ ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 4-ئاينىڭ 14-كۈنى كەچتىرەك ئامېرىكىنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق باش ئەلچىسى دەيۋىد پېردۇ بىلەن كۆرۈشىدىغان بولدى. بۇ كۆرۈشۈشتە كۈن تەرتىپ توغرىسىدا ھېچقانداق بىر خەۋەر يوق. ئاقساراي مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت دونالد ترامپ كېلەر ئايدا جۇڭگونى ئاكتىپ زىيارەت قىلىشنى ئۈمىد قىلىدۇ. ھەمدە بۇ يىل كەچتىرەك جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىشىنىمۇ ئۈمىد قىلىدۇ. بىر خەۋىرىمىز تۈگىدى، ۋەتەنداش. يەنە ئىككىنچى ماۋزۇ ئاڭلايسىز. ئامېرىكا مالىيە مىنىستىرى: جۇڭگو ئۇرۇش ئىچىدە زاپاس خام نېفىت توپلىدى. ئامېرىكىنىڭ ۋېنېزۇېلاغا زەربە بېرىشى جۇڭگونىڭ ئېنېرگىيە ئورۇنلاشتۇرۇشىغا زەربە ئېلىپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ كېلەر ئايدا بېيجىڭنى زىيارەت قىلىپ، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى ئۆتكۈزىدىغان مۇشۇنداق بىر پەيتتە، ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى سكوت بېيسېنت ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 4-ئاينىڭ 14-كۈنى جۇڭگونى تەنقىدلەپ، ئىشەنگىلى بولمايدىغان يەر شارى بويىچە بىر شېرىكىمىز دەپ كۆرسىتىپ، جۇڭگو ئوتتۇرا شەرق ئۇرۇشى مەزگىلىدە خام نېفىت زاپىسىنى توپلاپ، بىر قىسىم تاۋار ماللارنى ئېكسپورت قىلىشنى چەكلىشى، يۇقۇملۇق ۋىرۇس دەۋرىدە داۋالاش بۇيۇملىرىنى بېسىمدارلىق قىلىشى بىلەن ئوخشاشتۇر. سكوت بېيسېنت مالىيە مىنىستىرى ۋاشىنگتوندا خەلقئارا پۇل مۇئامىلە ئورگىنى باشقۇرغان پۇل مۇئامىلە مەسىلىسى توغرىسىدىكى پائالىيەتتە يۇقىرىقىدەك سۆھبەت بايان قىلدى. مالىيە مىنىستىرى سكوت بېيسېنت مۇنداق كۆرسەتتى: ئالاقىدار مەسىلىلەر بويىچە جۇڭگو تەرەپ بىلەن ئالاقە مۇناسىۋەتتە بولدۇق. لېكىن تېخى مۇۋاپىق جاۋابقا ئېرىشەلمىدۇق. بۇ ئىش پىرېزىدېنت دونالد ترامپنىڭ كېلەر ئايدا جۇڭگونى زىيارەت قىلىش پىلانىغا تەسىر يەتكۈزەمدۇ يوق؟ بۇ سوئال مۇنداق قويۇلۇپتۇ، ۋەتەنداش. 5-ئاينىڭ 14-كۈنى بېيجىڭنى، جۇڭگونى زىيارەت قىلدى پىرېزىدېنت دونالد ترامپ. شۇنىڭغا ئەمدى ما ئىشلار تەسىر يەتكۈزەمدۇ يوق دەپ سوئال قويۇپتۇ بېيسېنت، مالىيە مىنىستىرى بېيسېنت. مالىيە مىنىستىرى بېيسېنت مۇنداق تەكىتلىدى: پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن ناھايىتى ياخشى خىزمەت مۇناسىۋىتى ساقلاپ كەلمەكتە. ھەمدە يەنە مۇنداق كۆرسەتتى، مالىيە مىنىستىرى بېيسېنت: ئالاقە مۇناسىۋەتتە بولۇش ئىنتايىن ھالقىلىق مەسىلىدۇر. ئالاقە مۇناسىۋەتتە بولۇش نۆۋەتتە ئىنتايىن ھالقىلىق مەسىلىدۇر، دەپ كۆرسەتتى بېيسېنت. ئىنتايىن ھالقىلىق مەسىلىدۇر. مالىيە مىنىستىرى بېيسېنتنىڭ جۇڭگونى تەنقىد قىلىشى دەل ئامېرىكا قوشما شتاتلىرى ئىراننىڭ دېڭىز پورتىغا كىرىپ چىقىۋاتقان كېمە پاراخوتلارغا ۋە بارلىق قاتناش ۋاسىتىلىرىغا قامال قىلىش تەدبىرى قوللانغان ۋاقىتقا توغرا كەلدى. ھەر بىر جۈملىگە دىققەت قىلىڭلار، ۋەتەنداشلار. ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ يىل ۋېنېزۇېلا ۋە ئىرانغا بىر قاتار ھەربىي ئىشلار ۋە قانۇن ئىجرا قىلىش تەدبىرلىرى قوللاندى. دەل ھازىر جۇڭگونىڭ ئۇزۇندىن بېرى ئېمبارگو قىلىشتىن قېچىپ، باھانى كېمەيتىش ئارقىلىق چەكلىك خام نېفىتنى زور كۆلەمدە ئىمپورت قىلىپ، مۇشۇ شەكىلدە مىسلىسىز بىر بېسىمغا دۇچ كەلدى. تەكشۈرۈش دوكلاتىغا ئاساسلانغاندا، ئۆتكەن بىر نەچچە يىل ئىچىدە جۇڭگونىڭ ئىمپورت قىلىش شەكلى جۇڭگوغا بىر نەچچە يۈز مىليارد دەسمايە پەيدا قىلىپ بەردى، بېرىپلا قالماستىن ھەم جۇڭگونىڭ زور مىقداردا زاپاس خام نېفىت ساقلاش قۇرۇلۇشىغا زور ياردەم بەردى. جۇڭگونىڭ ئىراننىڭ نېفىتىگە تايىنىپ قېلىشى، كۆلەم ۋە يوشۇرۇن كۆلەم. كولومبىيە ئۇنىۋېرسىتېتى پۈتۈن يەر شارى ئېنېرگىيە سىياسىتى مەركىزىنىڭ تەھلىل قىلىشىغا ئاساسلانغاندا، گەرچە جۇڭگو ئالاقىدار تەرەپلەر 2022-يىلىدىن باشلاپ ئىراندىن ئىمپورت قىلىنغان نېفىت توغرىسىدا دوكلات ئېلان قىلمىغان بولسىمۇ، لېكىن نېفىت توشۇش پاراخوتلىرىنىڭ ئىستاتىستىكىسىغا ئەگىشىپ ھېسابلىغاندا، 2025-يىلى جۇڭگو يەنىلا ھەر كۈنى ئىراندىن 138 مىڭ باررېل، يەنى 138 مىڭ تون ھەر كۈنى ئىراندىن خام نېفىت ئىمپورت قىلدى. بۇ نىسبەت جۇڭگونىڭ ئومۇمىي خام نېفىت ئىمپورت قىلىش نورمىسىنىڭ 12 پىرسەنتىنى ئىگىلىدى. بۇ خام نېفىت قايتا بەلگە قويۇش شەكلىدە جۇڭگو بازىرىغا كىرىپ كەلدى. مەسىلەن، بەلگە ھېسابىدا مالايشىيا ۋە باشقا دۆلەتلەرنىڭ ماركىسى چاپلىنىپ، جۇڭگو، نېمە، ئامېرىكا، جۇڭگو بازىرىغا ماركىسى چاپلىنىپ، جۇڭگو بازىرىغا كىرىپ كەلدى. ئامېرىكا ئېمبارگو قىلىشتىن، ئامېرىكىنىڭ ئېمبارگو قىلىشىدىن قۇتۇلۇپ قالدى. تېخىمۇ كەڭرەك نۇقتىدىن قارىغاندا، ئامېرىكا ئاۋام پالاتاسى ئامېرىكا جۇڭگو رىقابەت پەۋقۇلئاددە كومىتېتى يېقىندا ئېلان قىلغان جۇڭگونىڭ ئېنېرگىيە سودىسىنى تەكشۈرۈش دوكلاتىدا، 2025-يىل جۇڭگو روسىيە ئىران ئومۇمىي، جۇڭگو روسىيە ئىران ۋە ۋېنېسۇئېلادىن، كەچۈرۈڭلار، 260 مىڭ باررېل خام نېفىت ئىمپورت قىلدى. پۈتكۈل خام نېفىت ئىمپورت قىلىشنىڭ تۆتتىن بىر قىسمىنى ئىگىلىدى. دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگو شۇنىڭ ئۈچۈن خەتەرگە قارىماي، بۇ مەسئۇلىيەتنى ئۈستىگە ئالدىكى، چۈنكى باھا ئەۋزەللىكى كۆرۈنەرلىك ئىدى. ئىراننىڭ نېفىتى خەلقئارا باھادىن ھەر بىر باررېل ياكى بىر تون بويىچە ھېسابلىغاندا، 8 دوللاردىن 10 دوللارغىچە تۆۋەن باھادا ئەرزان سېتىلاتتى. بۇ يىلدىن باشلاپ ئامېرىكىنىڭ ۋېنېسۇئېلا ھەربىي ۋە قانۇنىي ھەرىكەت قوللىنىشى، ئامېرىكىنىڭ ۋېنېسۇئېلاغا ھەربىي ۋە قانۇنىي ھەرىكەت قوللىنىشى بۇ سىستېمىنى، يەنى جۇڭگونىڭ سىستېمىسىنى ئاجىزلاتتى. 4-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا بوسفور بوغۇزىنى قامال قىلغانلىقىنى ئېلان قىلدى. 2 مىليون باررېل خام نېفىت ئېكسپورت قىلىش ئۈزۈپ تاشلاندى. بۇ يول ئەمدى ئۈزۈپ تاشلاندى. 2 مىليون تون، يەنى 2 مىليون باررېل. جۇڭگونىڭ مۇھىم تەمىنلەش لىنىيەسىگە زەربە، يەنى بىۋاسىتە زەربە يېتىپ كەلدى. ئەمدى مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك ياكى، مۇناسىۋەتلىك دەيلى، قىسقىچە خەۋەرلەردىن خەۋەر تېپىپ قويۇڭ، ۋەتەنداش. تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جىددىي ئىپادە بىلدۈردى. ئۇرۇش ئاللىقاچان ئاخىرلاشتى ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 14-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بىر جۈملە سۆزى پۈتۈن سورۇننى زىلزىلىگە سالدى. يېقىندا زىيارەت قوبۇل قىلغاندا پىرېزىدېنت دونالد ترامپ جىددىي سىگنال بەردى. مەن مۇنداق ھېسابلايمەن، بۇ ئۇرۇش ئاياغلىشىشقا ئاللىقاچان يېقىنلاشتى. دىققەت، ئاخىرلاشتى ئەمەس، بەلكى بۇ ئۇرۇش ئاخىرلىشىشقا ئاللىقاچان يېقىنلاشتى. ئەڭ ھالقىلىق مەسىلە شۇ يەردىكى، پۈتكۈل زىيارەت جەريانىدا ئۆتكەن زامان شەكلىنى قوللىنىپ ئۇرۇش توغرىسىدا توختالغان پىرېزىدېنت دونالد ترامپ، بۇ سىلەرگە ئېنىق بولمىدى، دېدى. بۇ ياق، كەچۈرۈڭلار، ئۇنداق ئەمەس. بۇ سىلەرگە ئېنىق بولمىدىما؟ سۆزلىگەن سۆز سىلەرگە ئېنىق بولمىدىما؟ دەپ رېتورىك سوراق قويۇۋاتىدۇ. بۇ پەرەز، قىياس ئەمەس. بۇ ئاۋۋال ئۇرۇشنىڭ ئاخىرلاشقانلىقىدۇر. فوكس خەۋەرلىرى رىياسەتچىسى مارىيە بارتولومو بىۋاسىتە سوئال قويدى. سىز ئىزچىل ھالدا ئۆتكەن زامان شەكلىنى قوللاندىڭىز. ئۇرۇش ئاللىقاچان ئاخىرلاشقانلىقىدىن دېرەك بېرەمدۇ؟ پىرېزىدېنت دونالد ترامپ ئىنكار قىلمىدى. ئەكسىچە، تەلەپپۇزنى تېخىمۇ كۈچەيتىپ، مېنىڭ قارىشىمچە، ھەممە نەرسە ئاخىرلىشىشقا يېقىنلاپ كەلدى. مۇشۇ سوئال جىددىي سوئال جۇمۇ، جاۋاب. مۇشۇ فوكس خەۋەرلىرى بېرىۋاتقان مۇشۇ جاۋابقا دىققەت قىلىڭ جۇمۇ. بۇ يەردە يا ئىراننىڭ ئىسمى يوق، يا بىر نېمىنىڭ ئىسمى يوق، يا بىر نېمىنىڭ ئىسمى يوق. ئابستراكت كونكرېتلىقتىن سەل يىراقراق قاراڭ، ھە. مېنىڭ قارىشىمچە، پىرېزىدېنت دونالد ترامپ دەۋاتىدۇ جۇمۇ. مېنىڭ قارىشىمچە، ھەممە نەرسە ئاخىرلىشىشقا يېقىنلاپ كەلدى. كاتتا گەپ، بۇنىڭ ئۈچۈن كاتتا گەپ. ئەتىگۈن چىقىدۇ بۇلار. ھازىر ئاخىرى چىقىدۇ، قاراپ تۇرۇڭ. مۇشۇ لېكسىيەنىڭ ئاخىرىدا. مەن بىر مۇشۇ تىپتىكى ئادەمغۇ، مۇشۇ تىپتىكى. قارا، مېنىڭ قارىشىمچە، ھەممە نەرسە ئاخىرلىشىشقا قاراپ يېقىنلاپ كەلدى، دېدى. بۇ دەقىقە، بۇ گەپچە ئۇچۇر مىقدارى ۋاشىنگتون بەلكى ئىچكى جەھەتتە بېكىتتى. ئۇرۇش ئاخىرلاشتى. يۇقىرى تۆۋەن پەرق ئىنتايىن چوڭ. ھېلىلا ھەر ۋاقىتتا ئۇرۇش قىلىمىز، دېدى. ئەمدى ھازىرچە ئۇرۇش ئاخىرلاشتى. ۋاقىت قانچە قىلساڭمۇ تازا ئەپلەشمەي تەرتىپكە كېلىۋاتىدۇ. 4-ئاينىڭ 7-كۈنى ئۇرۇش توختىتىمىز، دېدى. 4-ئاينىڭ 11-كۈنى سۆھبەت ئۆتكۈزدى پاكىستاندا. 4-ئاينىڭ 12-كۈنى سۆھبەت بۇزۇلدى. كېلىشىم ئىمزالانمىدى. ئەمدى ھازىر پىرېزىدېنت دونالد ترامپ ئۇرۇش تېز ئارىدا ئاخىرلىشىدۇ، دېدى. ئاخىرى خۇلاسە، ئۇرۇش ئاخىرلاشمىدى. ۋەزىپە تاماملاندى. بارلىق ئۇچۇرنى بىر يەرگە توپلىساق، پەقەت بىر جۈملە سۆز. پىرېزىدېنت دونالد ترامپ سۆزلىگەن بىر جۈملە سۆز. ئاخىرلاشتى. بىر جۈملە سۆز، ئاخىرلاشتى. ئۇرۇش توختىدى دېگەنلىك ئەمەس، بەلكى قىلىنىدىغان ئۇرۇش قىلىنىپ بولۇندى، ئالىدىغان نەرسىلەر ئېلىنىپ بولۇندى دېگەنلىكتۇر. ئېشىپ قالغىنى پەقەت غەلىبىنى، ۋاقىتنى قاچان ئېلان قىلىش مەسىلىسىلا ئېشىپ قالدى. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ يۇقىرىدىكى بۇ بىر جۈملە سۆزى ماھىيەتتە ئىپادە بىلدۈرۈش ئەمەس، بەلكى سىگنال. ئۇرۇش ئاللىقاچان ئاخىرلىشىدىغان باسقۇچقا كىرىپ كەلدى. ئوتتۇرا شەرق ۋەزىيىتى ئاستا-ئاستا، ئاستا-ئاستا ئاخىرقى نەتىجىنى يازماقتا. بۇ يەردە دەيلى، ۋەتەنداش، مۇشۇ ئۇرۇش ئاخىرلاشتى، ئاخىرلىشىشقا يېقىنلاپ كەلدى. بۇ سۆزلەرنىڭ ھەممىسى مۇخبىرلار سۆزلىشىۋاتقان مۇجمەل سۆزلەر. ئۇنىڭ ئۈستىگە ئۆتكەن زامان شەكلىدە بىر قېتىم ئىپادە بىلدۈرۈپ، يەنە ئۇنىڭ يانداپ ھازىرقى زامان شەكلىدە بىر خىل ئىپادە بىلدۈرۈپ، بۇنىڭ ئۆزى تاكتىك، سىياسەتتىكى ئەڭ بۈيۈك تاكتىكا، ۋەتەنداش. دۈشمەننى قايمۇقتۇرۇش، دوستلارنىمۇ قوشۇمچە قايمۇقتۇرۇش. ئەڭ بۈيۈك تاكتىكا. پىرېزىدېنت دونالد ترامپ بۇنى ئىشلىتىۋاتىدۇ. مەن ئېيتايما، مەن ئۆزەمچە دەپ باقايما؟ 4-ئاينىڭ 13-كۈنى بوسفور بوغۇزى قامال قىلىندى، ئۇرۇش، ئوتتۇرا شەرق ئۇرۇشى ئاساسىي جەھەتتىن ئاخىرلاشتى. 4-ئاينىڭ 13-كۈنى بوسفور بوغۇزى قامال قىلىندى. ئۇرۇش ئاساسىي جەھەتتىن ئاخىرلاشتى. ما مېنىڭ ھۆكمۈم، ۋەتەنداش بولامدا. ئەمدى سىلەرگە كەلگىنىمىز ئەمدى ھېلىقى قىسقا خەۋەرلەر. باشتا شۇنى دەپتىمەن، ھازىر بولدى ھېساب. قىسقا خەۋەرلەر، تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جىددىي ئىپادە بىلدۈردى. بۇنىڭغا جۇڭباڭ دەپتىكەن، ۋەتەنداش. خىتايچىدا بۇ جۇڭباڭنى خىلمۇ خىل تەرجىمە قىلىدىغان ئىش. ئەمدى كەچۈرۈڭلار، مۇشۇنداق مەن بۇنى جىددىي دەپ ئالدىم، جىددىي ئىپادە بىلدۈردى. ئۇرۇش ئاللىقاچان ئاخىرلاشتى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 14-كۈنى بەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ۋاي، يەنە شۇنى ئېچىۋاپتىمەن، كەچۈرۈڭلار يا. ھازىر شۇ خەۋەرنى بېرىپ سۆزلەپ بولاپ سىلەرگە يەنە ئېچىۋاپتىمەن، كەچۈرۈڭلار بۇنىڭ ئۈچۈن. ئەندىكى قىسقا خەۋەر مۇنداق. مېنىڭ بېيجىڭنى زىيارەت قىلىشىمغا يول قويۇڭلار. ئاڭلاڭ ھە ۋەتەنداش. ما قىسقا خەۋەرلەرنى ئاڭلاڭ جۇمۇ يەنە. مېنىڭ بېيجىڭنى زىيارەت قىلىشىمغا يول قويۇڭلار. پىرېزىدېنت دونالد ترامپ دىپلوماتىك قائىدە-نىزاملارنى بۇزۇپ تاشلاپ، جۇڭگونىڭ ۋاشىنگتوندا تۇرۇشلۇق باش ئەلچىسى شى فېڭ بىلەن كۆرۈشتى. شى جىنپىڭ بىلەن جىددىي كۆرۈشمەكچى بولدى. جۇڭتيەن تىۋى، 4-ئاينىڭ 15-كۈنى. ھە، ۋەتەنداشلار، مەن ھېلى باشتا نېمە دېدىم؟ ئاخىرى چىقىدۇ بۇنىڭ دېدىم. بىر ۋەزىيەتكە توغرا كەلگەندە، بۇنىڭ ئاخىرى ھازىر مۇشۇ تۆۋەندە چىقىدۇ دېدىم. مانا شۇنىڭغا باغلاڭ. شۇنىڭغا باغلىنىپ چۈشەنسىڭىز بولىدۇ. بۇ يەردە بىر گەپ نېمە؟ دىپلوماتىك تەدبىرلەر ياكى دىپلوماتىك قائىدىلەرنى بۇزۇپ دېگەندە، بىر دۆلەتنىڭ، بولۇپمۇ ئامېرىكىدەك بىر بۈيۈك دۆلەتنىڭ دۆلەت باشلىقى، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئۆزى بىر جۇڭگونىڭ ۋاشىنگتوندا ئامېرىكا تۇرۇشلۇق باش ئەلچىسىنى چاقىرتىپ كۆرۈشتى دېسە، بۇ ھەقىقەتەن دىپلوماتىك قائىدە-نىزاملارنى بۇزۇۋەتكەن بولىدۇ. ئادەتتە بۇ باش ئەلچىلەرنى دۆلەت مەھكىمىسى، تاشقى ئىشلارغا مەسئۇل ئامېرىكا ئەمەلدارلىرى قوبۇل قىلىشى كېرەك، تەرتىپ بويىچە، دەرىجىسى بويىچە. ھازىر بۇنى قايرىپ قويۇپ، پىرېزىدېنت دونالد ترامپ جىددىي كۆرۈشتى، جۇڭگونىڭ ۋاشىنگتون تۇرۇشلۇق باش ئەلچىسى شى فېڭ بىلەن. بۇ بىر قىسقا خەۋەر. ئەتىگۈن بۇنىڭ داۋامى چىقىدۇ، ۋەتەنداشلار. جۇڭنەنخەي يىمىرىلدى، يەنە بىر خەۋەر. زېڭ چىڭخۇڭ لاتەخەينى پۇتىدىن سېلىپ، شى جىنپىڭغا ئاتتى. زېڭ چىڭخۇڭ سابىق سىياسىي كېڭەشنىڭ باشلىقى. بۇ قېتىم جۇڭنەنخەيدە ئېچىلغان يىغىندا ئۇ ئايىغىدىكى ئاياقنى سېلىپ، شى جىنپىڭغا ئاتتى. پېشقەدەملەر ۋە ھەربىي تەرەپ بىرلىشىپ، ئوردىغا قىستاپ كەلدى. شى جىنپىڭ يۈكۈنۈشكە مەجبۇر بولدى. ئەپۇ قىلىشنى تەلەپ قىلدى. پۈتۈنلەي ئاشكارا بولدى. جۇڭگونىڭ ھوقۇق قۇرۇلمىسى قايتا تەشكىللىنىشكە باشلىدى. سىياسەت يۇمىلاق ئۈستەل تور بېتى، 4-ئاينىڭ 15-كۈنى. بۇنى يالغان دەي دېسىڭىز، ۋەزىيەت مانا كەلدى ئالدىڭىزغا. ۋەتەنداش، ئاددىي ئىش ئەمەس، بىر كۈندە بىر ھۆكۈمەت، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىدىن ھەم ئاقساراي، ھەم پىرېزىدېنت دونالد ترامپ، ھەم مالىيە مىنىستىرى سكوت بېيسېنت، ئۈچ ئادەمنىڭ سۆزلىگەن سۆزى، ئۈچ رەھبەرنىڭ، ئادەمنىڭ، ھە، ئۈچ رەھبەرنىڭ سۆزلىگەن سۆزى، پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ سۆزلىگەن سۆزى ئامېرىكا ئاۋازى خىتاي تىل رادىيوسى ئېلان قىلىندى. شۇنىڭدىن سىز ۋەزىيەتنى بىلىپ ئېلىڭ، ۋەتەنداش. جۇڭگوغا مۇناسىۋەتلىك ۋەزىيەتنى بىلىپ ئېلىڭ، ۋەتەنداش. بۇ تۈگىدىمۇ؟ يەنە بىر خەۋەر. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئاللىقاچان ئۆزگىرىپ كەتتى. كۆپچىلىكنىڭ سەمىگە سالاي. تەييارلىق قىلىڭلار. ئۈندەش بەلگىسى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى سۈپەت ئۆزگىرىشى ھاسىل قىلدى. كۆپچىلىكنىڭ بالدۇرراق تەييارلىق قىلىشىنى سەمىگە سالىمەن. يېتىپ كېلىۋاتقان ئالەم ئۆزگىرىشىنى قارشى ئېلىڭلار. جۇڭگونىڭ ھەقىقىي ئەھۋال تور بېتى، خولىرېن، 4-ئاينىڭ 15-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر. يىغلاي دېسە، ھال ئېيتىدىغان ئورۇن يوق. بېيجىڭ يىغلاشقا باشلىدى. ئىران يالۋۇرۇشقا باشلىدى. بېيجىڭ ئولتۇرالماي قالدى. فوسفور بوغۇزى ۋە يىغلاش يەر شارى بويىچە نېفىت بىلەن تەمىنلەش 1/4 پىرسەنت ئۈزۈلۈپ قالدى. ۋېي يۈنىڭ دۇنياغا نەزەرى تور بېتى، 4-ئاينىڭ 15-كۈنى، يۇتۇب. چۆچۈش. مانا دىققەت قىلىڭ، ھە. چۆچۈش، ئۈندەش. جۇڭگونىڭ نېفىت توشۇغۇچى پاراخوتلىرى مالاككا بوغۇزىدا دوقۇرۇشۇپ قالدى. ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى مالاككا بوغۇزىنى قامال قىلدى. ئاڭلىدىڭىزمۇ، دوستۇم؟ ۋەزىيەت قانداقكەن، دوستۇم؟ يۇقىرىدا سۆزلىدۇق. مانا ئاخىرى كېلىپ، فوسفور بوغۇزى قامال قىلىندى. مالاككا بوغۇزى قامال قىلىندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ بارلىق ئەزالىرى، سىلەرگە مەن شۇنداق مۇراجىئەت قىلىمەنكى، شېڭشىشا، خىتاينىڭ تىلىدىكى شېڭشىشا، ئۇيغۇرىستاننىڭ دۆلەت چېگراسى قاچان قامال قىلىنىدۇ؟ ئېمبارگو قىلىش توغرا كەلسە، قاچان ئېمبارگو قىلىنىدۇ؟ دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى، سۆيۈملۈك ئەزالىرى، مۇشۇ ۋەزىيەتتە ئەمدى ئەڭ ئاخىرى قامال قىلىدىغان ياكى ئېمبارگو قىلىدىغان بىر چېگرا شېڭشىڭشا تۈرمىسى. شېڭشىڭشا. خىتايچە شېڭشىڭشا دەيدۇ. بۇ چېگرانى ئەسلى ئىران تارىخىدا شاھنىشاھ چېگراسى دەيدىكەن، ۋەتەنداش. ئەينى چاغدىكى ئىران تارىخچىلىرى شۇنداق دېگەن ئىكەن، شېڭشىڭشا دەيدۇ. بۇ قاچان قامال قىلىنىدۇ؟ مەن بۇنى سوئال قويدۇم مەن. مۇشۇ كۈندە مەن بىر سوئال قىلىپ قويدۇم دۆلەت مەجلىسى. مالاككا بوغۇزى دوقۇرۇشتى. ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى مالاككا بوغۇزىنى قامال قىلدى. ئېقىم مەسىلىلىرى تور بېتى، 4-ئاينىڭ 15-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر. ئامېرىكا ئارمىيەسى ئىراننىڭ دېڭىز پورتلىرىنى قامال قىلدى. شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگونىڭ خوڭكوڭنىڭ بانكىلىرىنى ئېمبارگو قىلدى. شياڭگاڭ خەۋەرلىرى، يەنى خوڭكوڭ خەۋەرلىرى، 4-ئاينىڭ 15-كۈنى. قانداقكەن بۈگۈنكى ۋەزىيىتىمىز، ۋەتەندىشىم؟ مانا مۇشۇنداق. مالاككا بوغۇزى قامال قىلىندى. فوسفور بوغۇزى، ھەتتا ئىراننىڭ دېڭىز پورتلىرى قامال قىلىندى. خىتايغا ئېقىپ كېلىۋاتقان نېفىت توسۇپ قېلىندى. نېمە تەقدىرىڭ جۇڭنەنخەي ئەتە؟ نېمە كۈن، نېمە كۈنلەر بېشىڭغا كېلىدۇ ئەتە، جۇڭنەنخەي ئەتە؟ ئۆگۈنلۈككە. بۇنى سەن ئەمدى ۋەزىيەت دەپ ئاتايسەن. بىز ھەم ۋەزىيەت دەپ ئاتايمىز. خۇدا نۇسرەت ئاتا قىل ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپقا. ۋەزىيەت دېگەن مانا.